ተቀደሙት የእምነት አባቶች አሁን የተስፋዬ ጋቢሶ ነው የሚዘምረው እና በእነሱ እግዚአብሔር ብዙ ነገር ስላደረገ በመከራቸው ውስጥ እግዚአብሔር ስላሰባቸው እኛንም ደግሞ እግዚአብሔር አስቦን ለዛሬ ስላበቃን በህይወት ጎዳና ፈተና ቢበዛ ጌታን እየጠራ ንጹህ ሰው አይጠፋም እያለን እግዚአብሔርን እናመልካለን። ቀደም ብዬ ግን ባረኛው ከፍታለሁ። አሜን። ውስጤ ላይ ስላረኛ ቅናት አለ። አሜን። እውነት ነው። ደስ ካላችሁ ደስ ይበላችሁ ለማለት አሜን። እና ቅርብ ጊዜ ፌስቡክ ላይ ያየው አንድ የከምባታ ልጅ ይሄን መዝሙር ዘመረ። በነው ውስጥ ላይ በቃ ቅናት ተሳደረ። እሱ ሲዘምር የወንድም ተስፋዬ ጋቢሶ መዝሙር በህይወት ጎዳና የሚለውን ዘመረ። እኔም ደግሞ አሁን በህይወት ጎዳና የሚለውን በአረኛ ይከፍትና አብረን እንዘምራለን። بدين كره سابسين تملاب جيليت كاياي انيستيت كايو يغايسي كسرتو باجغرا غستو شيچ كرهكي مسده دوغنت تگردزه بدين كره سابسين تملاب جيليت كاياي انيستيت كايو يغايسي كسرتو باجغرا غستو شيچ كرهكي ሳቢውን ከልሽቲ ሪከጌራ ካቹ ባካልሳን ከልሽቲ ጂሚን ከርሱ የነቶ ሸትከቶ የነረ አይዘ ወሽተናም ቀረርሺ ታምሽን ትክስቲከ ሳቢውን ከልሽቲ ሪከጌራ ካቹ ባካልሳን ከልሽቲ ጂሚን ከርሱ شكته وزنر عايزه واشتنا قررشي يكيد قشتيكم تيريدا مكلشدار كغران كاده ونين تنفايتو ماتياد ينتين تتابزان ارمين مريات ونشي كسيل متك نامي يتكال ماسدي سعيون كرشي ريكينا كاجو ساقر سامك نكشي جيمي يتفرسو ينتو شكلو وزنر قررشي نقشي تكستيك دايا كتم بردي مدنم باشرشو شجر كتر ودار بابا كينم شوچي بجن بزر سغرارو مقداكان ومرتاجاج منا سابسن يلك سابسن بسما يا سابسن بدين نفردو يا شوي أكبر سيسب يا الخدو مدارو سيناتي
Tonight.